ڪرڪيٽ جي حوالي سان اوهان کي اپڊيٽ ڪنداسين. ڀارتي ڪرڪيٽ بورڊ جي صدر راجر بني پاڪستان جي دوري جي تصديق ڪري ڇڏي آهي. اوهان کي ٻڌايون پيا نائب صدر راجيو شڪلا 4 سيپٽمبر تي پاڪستان پهچندو. راجر بني راجيو شڪلا سرڪاري آجياڻي ۾ شرڪت کان علاوه ايشيا ڪپ جون ميچز پڻ ڏسندا. اوهان کي ٻڌايون پيا راجر بني آخري ڀيرو 2005 ۾ پاڪستان جي دوري تي آيو هو. ڀارتي ڪرڪيٽ بورڊ پاران تصديق ڪئي وئي آهي. اوهان کي ٻڌائي پيا نائب صدر راجيو شڪلا 4 سيپٽمبر تي پاڪستان پهچندو. اوهان کي ٻڌائين پيا راجيو شڪلا سرڪاري آجياڻي ۾ شرڪت ڪندو. تفصيل معلوم ڪنداسين. لائين تي موجود آهي اسپورٽس اينڪر پرسن مجاهد سولنگي جي مجاهد. بلڪل صبا، هي راجر بني جيڪو ڀارتي ڪرڪيٽ بورڊ جو صدر آهي ان سان گڏ راجيو شڪلا جيڪو نائب صدر آهي ڀارتي ڪرڪيٽ بورڊ جو انهن پاران تصديق ڪئي وئي آهي ته اهو پاڪستان جي دوري تي ايندا ۽ اهو دورو تمام وڏي اهميت ان حوالي سان رکي ٿو صبا ته انهن جو جيڪو جنرل سيڪريٽري هو راجيش شاهه ان پاڪستان جي دوري تي اچڻ کان انڪار ڪيو هو جڏهن چوڌري ذڪاء اشرف چيو ته ان کيس دعوت ڏني آهي ۽ ان حامي به ڀري آهي پر ان کان پوء ڀارتي ميڊيا ان ڳالهه جي ترديد ڪئي ته جي شاهه جيڪو آهي سو پاڪستان جو دورو نه ڪندو پر ان کان پوء هاڻي ڀارتي ڪرڪيٽ بورڊ جو صدر جيڪو راجن بيني آهي اڳوڻو ٽيسٽ آل رائونڊر آهي ڀارتي ڪرڪيٽ بورڊ جو اهو ۽ نائب صدر راجيو شڪلا جيڪو آهي اهي پاڪستان جي دوري تي اچڻ لاء انهن تصديق ڪئي آهي ۽ 4 سيپٽمبر تي اهي ٻئي ڄڻا پاڪستان پهچندا ۽ اهي جيڪو دورو هوندو ان ۾ سڀ کان پهريون ته اهي هڪڙي سرڪاري عشائيي ۾ شرڪت ڪندا ان سان گڏوگڏ پاڪستان ۾ شيڊيول جيڪو ايشيا ڪپ ڪرڪيٽ ٽورنامينٽ آهي ان جي ميچز کي به ڏسندا. راجي جيڪو راجر بيني آهي ان جو چوڻ آهي ته پاڪستان وڃڻ لاء کيس ڪا به پريشاني ناهي ڇاڪاڻ جو جڏهن به هن پاڪستان جو دورو ڪيو آهي ته تمام گهڻو يادگار دورو رهيو آهي. واضح رهي ته راجر بيني آخري ڀيرو 2005 ۾ ايشين ڪرڪيٽ ڪيمپ جي دوري ۾ پاڪستان آيو ۽ 18 ورهين کان پوء اهو ڀارتي ڪرڪيٽ بورڊ جي ڪنهن عهديدار جو تمام وڏو دورو هوندو. جي صبا. مجاهد سولنگي اپڊيٽ ڪرڻ لاء مهرباني.